سلام سلام نايزفاني توب تخاتاتلتي كمي علىكم أبزيز لكمو سناي سلامكم انداتمنهو نلو معنتخا مسكور كاشانا كور حونا هافتوم بحتون ملسن كان لاي كفال مهتيناكم علينا جميرنا كسعن ود مسانا نختكتاتلو بتحتنا نقدم ناو كنبلكم مسانا تنهم حراي كور حاونا هافتم نايزفاني يوتيوب channel انكع سلامت اخم دابلكو نامدب حتم ملسنان كن قصلينا قداماي حتاهم زخاون ود سب كندي لدت علو ني ود سب لدتسي كندي قال هيوت يسمعلنا كبر تحفتنا الشي كلت لدت علو قداماي كاب ابون اديون بسغا يولد قال ايدما كاب اوراك سلاسه بطمقت بسم ابن ولدن منفس قدسن يولد قال هيوت يسمعلنا صقو يبزح ملء ملسي تمليسو قال اي حتنا كابونا ادينان بسغا مستولدنا دغمايكا كابراخ سلاسين مولد اكندي مالتنطما ودت خوين دما ابروا قال هيوت يسمعلنا كبر تحفتنا الشي قالت خوينا اب 8 معلتي تطمق ودت خوين دما ابروا معلتي تطمق قال هيوت يسمعلنا ملء ملسي تمليسو لكع كابونا نادينا مستولدنا قال نستيت انت دا خوينا 8 معلتي تمقت كابراخ سلاسي تولد ود تبعتاي انت دا خوينها بربع مالتي كابرا قدسته سلاسي نمولاد يطمع مالتي حراي كبر حونا صقو يبزحلكم ساساي حتىخا نمنتاينا ودي ابربع غولان ستيت دما اب8 مالتي نطمعينا قال هيوت يسمعنا كبر تحفتنا الشي أبونا أدم مستفتر أبربع معالتو بزمار ملائكتنا بجنة كم زاتولو دك تبعت يودما أبربع معالتو نبيت كريستيان بمقاعد يطمقو قال هيوت يسمعلنا ملؤ ملسي تمليسو لك أبونا أدم مستفتر أبربع معالتو بزمار ملائكتي ناو جنت كم زاتو دك توعتي دما أمبل 4 معلتهم نبيت كريستيان بمخادي تنمقو مالتي لك دك انستي خاني ادينا هيوان مستفترت هاو 8 معلتي بزماري ملاتي ناو جنت كم زاتو دك انستي دما بزي مسارات زي اب 8 معلتي نبيت كريستيان بمخاد تمقت كريستيان وسد مالتي صقو يبزه حراي ربعي حتونا زخونكا قويتانا أملاخنا مدهانا يس كريسوس كندي لدتالو حزا خندي وزت نحنا ناي ود سب لدتيو ناي قويتا لدتك كندي لدتالو قال هيوت يسمعنا كبر تحفتنا كلت لدت اللو كدمي علم بزي ادو كاب اب تولد دحر علم دما كاب ادنا قدست دنجل مريم بزي ابو بزي زرع سبعي بحتم دنقلنا تولده قال هيوت يسمعلنا كبر حونا صقو يبزح ملؤ ملسي تمليسو حراي حمشاي حتىها شدشتا قالوت وينجيل زبالو منيو كبر تحفتنا الشي طميه نبركم ابلعكمني طميه استقمني جيشه تقبلكمني عارقه كدنكمني حميمه بصحكمني تأثيره مصاقمني قال هيوت يسمعلنا نزام شدشتا قالات وينجيل اب تغوار كنو إلومكا مجرشا غزي يا انحتتلو سلازخونه حدا كريستياني كبل تدا خوينو مجمرا غزي فتاري إيماني كفلت أنلو من فتاري خا انت توهيلو سلاسي بماصال دما 5 عماد مستر 7 مستر بيت كريستيان 10 تأزازات كم دما زم قالات 6 وينجيل اب تغوار مزاول
ጠሜ ነበርኩሞ ኣብላዕኹምኒ ፀሚኢኻ ስተኹምኒ ገሸ ተቐበልኩምኒ ዓሪቐ ኸደምኩምኒ ሓሚመ በጻሕኩምኒ ታሲረ ድማ መጻኹምኒ ኢሉ ይብለና እዚ ክብል ከሎ ግን ገለገለና ዘይክረዳእና ይኽእል እግዚአብሔርሲ ኣበይ ስለ ዝረኣናዮ ኣብቲ መጽሓፍ ቅዱስም ኣብ ወንጌል ማቴዎስ ተጠቒሱ ንረኽቦ ኢና እንታይ ስኻ መዓዝ ዓሪቕና ርኢናካ መዓዝ ሓሚምካ ርኢናካ መዓዝ ጋሻ ኾንካ መጺኻና ኢሎም ይምልሱ ሓጥኣን ጻድቃን ብየማን ሓጥኣን ድማ ብጸጋም ዝኾኑሉ ጊዜ ማለት እዩ ሽኻ እንታይ ይብሎም ነቶም ዝጠመዩ ኣብ ቅድሜና ዘለዉ ነቶም እስራት ምሳና ዘለዉ ነቶም ሓሚሞም ኣጎነና ዘለዉ ነቶም ዓሪቆም ኣጎነና ዘለዉ ንዓቶም ብዘይ ምኽዳና ንዓኦም ብዘይ ምብጻሕና ንዓኦም ጠሜን ብዘይ ምብላዕና ኢልሓተና ማለት እዩ ንዓኦም እንተብሊዕና ንዓኦም እንተኸዲና ኣብዚ ዝርያና ዕሩቃት ኣለዉ ኣባና በዝሒ ክዳን ክልየና ትርፊ ምግቢ ክልየና ትርፊ ክዳን ክልየና ብዙሕ ነገር ስኢልና ክንህሉ ንኽእል ኢና ነዚ ድማ ይሓተና ማለት እዩ ሕራይ ቃለ ሕይወት ይስምዐልና ሻልሻይ ሕቶና ክንከይድ ከለና ከዓ ክብሪ ሓወይት ሕግታት ወንጌል ዝበሃሉ ክንደይ እዮም ቃለ ሕይወት ይስምዐልና ክብርቲ ሓፍትና ሕግጋት ወንጌል ዝበሃሉ 6 እዮም ንሳቶም ድማ ኣብ ልዕሊ ሓውካ በከንቱ ኣይትቆጣዕ ወንጌል ማቴዎስ 5 ካብ 22-27 ናብ ሰበይቲ ማትካ ኣይትጠምት ብሕልምኻ ኣይተመንዝር ኣይትዘሙ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5:27 ሰበይትኻ ያለ ዝሙት ምክንያት ኣይትፍታሕ ወንጌል ማቴዎስ 5:32 ፈጺምካ ኣይትምሓል ማቴዎስ 5:34 ክፉእ ብክፉእ ኣይትመልስ ወንጌል ማቴዎስ 5:39 ጸላእትኻ ኣፍቅር ወንጌል ማቴዎስ 5:45 ቃለ ሕይወት ይስምዐልና ፀጉኡ ይብዝሓልኩም ምሉእ መልሲ ተመሊሱ ከምዚ ክንከውን ከዓ እግዚአብሔር ይሓግዘና ሕራይ ሻብዓይ ሕቶ ክንከይድ ከለና ጎይታና ኣምላኽና መድሃና ኢየሱስ ክርስቶስ ኣብ ደብረ ታቦር እንታይ ዝገበረሉ እዩ ቃለ ሕይወት ይስምዐና ክብርቲ ሓፍትና ሕግጋት ወንጌል ዝበሃሉ 6 ቃለ ሕይወት ይስምዐና ክብርቲ ሓፍትና እሺ ብርሃነ መለኮቱ ዝገለጸሉ እዩ ቃለ ሕይወት ይስምዐልና ፀጉኡ ይብዝሓልኩም ጎይታና መድሃና ኢየሱስ ክርስቶስ ኣብ ደብረ ታቦር ብርሃነ መለኮቱ ዝገለጸሉ እዩ ሕራይ ናብ ሻምናይ ሕቶና ክንከይድ ከለና ከዓ ጎይታናን ኣምላኽና መድሃና ኢየሱስ ክርስቶስ ኣብ ደብረ ዘይትኸ እንታይ ዝገበረሉ እዩ ኣብ ደብረ ታቦር ብርሃነ መለኮቱ ዝገለጸሉ ክንብል ከለና ኣብ ደብረ ዘይትኸ እንታይ ዝገበረሉ እዩ ቃል ሕይወት ይስምዐና ክብርቲ ሓፍትና እሺ ዳግም ምጽኣቱ ዝመሃረሉ እዩ ቃል ሕይወት ይስምዐልና ፀጉኡ ይብዝሓልኩም ብሓቂ ኣብ ደብረ ዘይቲ ዳግማይ ምጽኣት ዝመሃረሉ እሞ ድልዋት ኮይና ክንጸንሕ እግዚአብሔር ይሓግዘና ሕራይ ተስዓይ ሕቶና ከዓ ጎይታና ኣምላኽና መድሃና ኢየሱስ ክርስቶስ ኣበይ ዓሪጉ ቃል ሕይወት ይስምዐና ክብርቲ ሓፍትና እሺ ኣብ ቢታንያ ቃል ሕይወት ይስምዐልና ምሉእ መልሲ ተመሊሱ ጎይታና መድሃና ኢየሱስ ክርስቶስ ዝዓረገሉ ኣብ ቢታንያ እዩ 10 ሕቶ ክንከይድ ከለና ኣብዛ ንነብረላ ዘለና ምድሪ ኣብ ልዕላኣ እንታይ ተጻዒና ትነብር ማለት እዛ ንሪኣ ዘለና ምድሪሲ ኣብ ልዕላ እንታይ ኣለዋ ቃል ሕይወት ይስምዐልና ክብርቲ ሓፍትና እሺ ኣብ ልዕሊ ማይ ቃል ሕይወት ይስምዐልና ብሓቂ እዛ ንነብረላ ዘለና ምድሪ ኣብ ልዕሊ ማይ ዝተቐመጠት እያ ማለት እዩ 11 ሕቶ ክንከይድ ከለና ከዓ ኣብ ትሕቲ ምድረኸ እንታይ ኣሎ ኣብ ልዕሊ ሰማይ ወይ ድማ ኣብዛ ንነብረላ ዘለና ምድሪ ኣብ ልዕሊ ማይ ዘለዋ ክትከውን ከላ ኣብ ትሕቲ ምድረኸ እንታይ ኣሎ
قال هيوت يسمعنا كبرت حفتنا إشي ماي حوي نفاس يوم قال هيوت يسمعنا تقو يبزحلكم ملو ملسي تملسو أو تحت المدري ما يالو حوالو نفاس كالو مالتي حراي 12 نموداتان حتنا سماي بزي مدري سماي بزي داش يكرتا مدري دما بزي داش قيموم ወይ ድማ ጸኒዖም ይነብሩ ኣብዘን ክፍቲ ቦታ እዚኣቶ እንታይ ሰማይ ብዘይ ዳሽ ምድሪ ድማ ብዘይ ዳሽ ቆይሙ ጸኒዑ ንሪኦ ዘለና ብምንታይ እዩ ናይ መወዳእታ ሕተና ማለት እዩ ቃል ህይወት የስምዐልና ክብርት ሓፍትና ሰማይ ብዘይ ዓምዲ ምድሪ ብዘይ መሰረት ጸኒዖም ይነብሩ ኣለዉ ቃል ህይወት يسمعلنا تقو يوزحلكم كورحونا ملو ملسي تمليسو سماي بزي عمدي مدر جمع بزي سرت أني عمي نورو مالتي تقو يوزح نلو معنتي زنبرنا تحتاتلتنا حتى ملسن أو زودئنا لنا تماهركم كتكونون تسفاني قبر بتعمي هايمانتنا كنفلت كنت إن لقبانا يمو እንዳተማሃርና ንኸይድ ማለት እዩ ባር ንለው ማዓንቲ ምስካላይ ጋሻና ክወርሓውና ሃፍቶም ብጣዕሚ ደስ ዝብል ሕቶም መልስም ጸኒሕና ኣብ ቀጻሊ ኸኣ ብኻልእ ትሕዝቶ ክሳዕ ንመጸኩም ኣብ ዘለኹሞ ሰላምኩም ምዛሕ